شلون المنظر صار حلو. السما اولا طلعوا، الله السما صايرة حلوة. يعني بعد بقول لكم من وين هالكرم هذه، ما يحتاج. الشيخة مروة وكرم الشيخة مروة وشيوخنا عسى الله يسلمهم. والله من أول رمضان وهذا هي الدز من هالأشياء اللذيذة وهالأكلات الجميلة. هذه الكرم، سمعت إذا أقول لكم كرم وكريم وسخي، هذه هم الكرم، ويعني سخيين ويدهم مفتوحة، كل شيوخنا والشيخة مروة عسى الله يسلمها. خير والكرم والفعلا على طول ما بنقصر الشيخة مروة، بس في رمضان يعني ما شاء الله الأطباق ما شاء الله، عيني عليك باردة وعلى كرمكم اللي هو ما بغريب أبدا، ما بغريب، والأشياء اللذيذة يا الله يعني.